کوہاٹ ءِ دمگ ءَ چہ تیل ءُ گیس ءِ نوکیں ذخائر شوہاز کنگ بوتگاں۔ او جی ڈی سی ایل ءِ بنشون ءِ ردا ابتدائی وڑاں ہمک روچ ءَ 17.9 ملین مکعب فٹ گیس اور 153 بیرل تیل رست کاں۔ اے چات ءَ چہ بنداتی وڑاں ہمک روچ ءَ 17.9 ملین مکعب فٹ گیس ءُ 153 بیرل تیل رست کاں۔ کوہاٹ ءِ اے چات ءِ کھدائی ءِ بندات روکیں سال جنوری ءَ بوتگ۔ کوہاٹ ءِ دمگ ءَ چہ تیل ءُ گیس ءِ نوکیں ذخائر شوہاز کنگ بوتگاں۔ او جی ڈی سی ایل ءِ بنشون ءِ ردا ابتدائی وڑاں ہمک روچ ءَ 17.9 ملین مکعب فٹ گیس اور 153 بیرل تیل رست کاں۔ اے چات ءَ چہ بنداتی وڑاں ہمک روچ ءَ 17.9 ملین مکعب فٹ گیس ءُ 153 بیرل تیل رست کاں۔ کوہاٹ ءِ اے چات ءِ کھدائی ءِ بندات روکیں سال جنوری ءَ بوتگ۔